السلام عليكم. اذا ندوزو دابا لكلكو موديل ديكزامان ريجيونو، يعني نماذج ديال الامتحان الجهوي. غادي نبداو بالنموذج الاول، لو موديل نيميرو 1، وغادي نزيدو نشوفو دوطخ موديل. الوغ حاولت نجمع لكم لي زيكزارسيس اللي غادي تستافدوا منهم واللي فايت لهم تحطوا بزاف في لي زيكزامان اللي قبل. بالنسبه لهاد لو موديل ديكزامان راه غادي تلقاوه سو فورم دو بي دي اف، يعني اللي بغا يخدمو. وقبل ما تبداو تخدموه يعني خصكم حتى تكونوا ساليتوا الدروس ديالكم كاملين، خدمتوا لي زيكزارسيس، ما بقاش عندكم مشكل في اي درس، عاد بداو تخدموا هاد لي موديل دي زيكزامان يعني باش تستافدوا منهم. حاولوا تشوفوا حتى واحد التلخيص راه درتو لكم في لا ميكانيك، يعني في الدروس كاملين د لا ميكانيك وفي الدروس ديال الالكتريسيتي راه غادي ينفعكم وانتم كتخدموا لي زيكزارسيس. On doit l'exercice 1, répondre par vrai ou faux. La loi d'Ohm s'exprime par la relation R est égale U fois I. Alors, بالنسبة la loi d'Ohm pour un conducteur ohmique, واللي كيعطينا العلاقة اللي كتجمع ما بين U و I، mais هاد العلاقة ماشي هي هادي، ماشي R est égal U fois I, mais U est égal R fois I. Alors هنا c'est faux. La distance d'arrêt est exprimée par la relation dA est égale dR divisé par dF. Alors la distance d'arrêt, c'est la distance de réaction, et la distance de freinage. C'est la vitesse moyenne. Alors je finis bien la distance d'arrêt est égale dR plus dF. C'est faux. Alors l'intensité de poids se mesure à l'aide d'un dynamomètre. Alors le poids c'est une force, alors l'intensité de la force se mesure à l'aide d'un dynamomètre. C'est vrai. Alors, la ligne qui joint l'ensemble des positions successives occupées par un point mobile est appelée trajectoire. Alors, c'est vrai, هذه أصلا la définition de la trajectoire. يعني حتى لا عطاوكم أن تعطي la définition de la trajectoire راه تكتبوا c'est la ligne continue qui joint l'ensemble des positions successives occupées par un point mobile. Alors là, c'est vrai. 2. Relié par une flèche, chaque grandeur physique à son symbole et son unité de mesure. Alors, on a dit grandeur physique, la vitesse. Alors, la vitesse, le symbole ديالها c'est V. l'unité, l'unité في le système international. Alors, de la vitesse, il y a le mètre par seconde. Alors, fait la question, ضروري خاصكم تكونوا ضابطين les unités ديال les grandeurs ou le symbole ديالهم يعني في الدروس كاملين. L'intensité de poids. Alors, le poids c'est une force. Alors كنرمزو ليها P vecteur. L'intensité ديالها كنرمزو ليها P. L'unité ديالها هي نيوتن. La résistance électrique. Alors la résistance كتبدا ب R وبالتالي le symbole ديالها c'est R majuscule وهنايا بالنسبة l'unité ohm. قلنا la masse. Alors le symbole de la masse c'est M و l'unité ديالها هي kilogramme. 3. Complétez les phrases par les mots convenables. On dit qu'un mouvement d'un solide est si sa vitesse est constante. Alors, il est quand la vitesse constante, quand on dit le mouvement, raha uniforme. Alors, هنايا uniforme. Si sa vitesse augmente, alors le mouvement va être accéléré. Et si sa vitesse diminue au cours du temps, alors le mouvement va être retardé. Le mouvement retardé. Alors, c'est la nature du mouvement. يعني الطبيعة ديال الحركة. كاينين 3. إما mouvement uniforme, ou la accéléré, ou la retardé. Ça dépend de la vitesse. يعني هي كتعلق بلا vitesse. إلا كانت la vitesse غادة وكتقلال يعني في هذه الحالة كنقولوا بأن mouvement retardé. إلا كانت لا فيتاس غادا وكتزاد اوغمونت نقولوا بأن لا فيتاس اكسيلير. إلا كانت لا فيتاس غيست كونستانت ما كتبدلش او كور دو طون نقولوا بأن لو موفمون ديال هاد لو سوليد ان موفمون يونيفورم منتظم. اور لو موفمون اي لو روبو سون دو نوسيون ريلاتيف. alors لا شفناها في الدرس الاول ريلاتيف. il dépend du choisi. Alors le mouvement repos ما يمكنناش نقولوا واحد لو كور راه موفمون يعني في حركه ولا في سكون الا اختارينا واحد لو كور اللي كنسميوه لو كور دو ريفيرونس ولا لو ريفيرونسيال. Alors les grandeurs inscrites sur la plaque d'un appareil de chauffage s'appellent les grandeurs
او داك لي غروندور اللي كيكونوا مكتوبين على لي زاباراي كاملين كنسميوهم لي غروندور نومينال. هذا في الدرس ديال l'élèctricité, الدرس ديال لا puissance électrique. Alors les différents types de mouvements sont, شفناهم في الدرس الاول، كاين mouvement de rotation و كاين mouvement de translation. Alors في les types de mouvements اما كنقولوا rotation ولا translation، mais فاش كيطلبوا منا la nature du mouvement كنقولوا اما mouvement uniforme ولا accéléré ولا retardé. De l'exercice 2, une boule a une masse de 150 grammes. Elle est suspendue par l'intermédiaire d'un fil de masse négligeable à un point d'attache A. Elle est en équilibre, dont G est égal à 10 newtons par kilogramme. Alors 1, faire le bilan des forces exercées sur la boule. Alors on a le système étudié, le جسم اللي غادي ندرسوه هو la boule. Alors بالنسبة les forces exercées sur la boule, كاين le fil. Alors le fil exerce une force sur la boule, ou qui est la force exercée par la terre sur la boule, qui est le poids de la boule. 2. Classer ces forces en force de contact et en force à distance. Alors, la force exercée par le fil sur la boule, alors qu'il y a le contact بيناتهم وبالتالي كنقولوا هنايا c'est une force de contact. Le poids de la boule, c'est une force à distance. Alors 3, calculer le poids de la boule. Alors le poids de la boule, كنعرفوا حنايا la relation entre le poids et la masse. P est égal à M fois G. Alors la masse عطاوها لنا هي 150 grammes. Mais في هاد la relation la masse خصها تكون بالكيلوغرام، يعني بلونيتي في لي سيستيم انترناسيونال. الوغ باش ندوزو من الغرام الكيلوغرام كنقسمو على 1000 على 1000 ولا كنضربو في 10 على بيسونس موان 3. اما كنكتبو 150 فوا 10 على بيسونس موان 3 اللي غادي تعطينا هي 0.15 كيلوغرام ولا نقسمو على 1000. هذه هي لا ماس. بالنسبه للجي عطاوها لنا سي 10 نيوتن بار كيلوغرام. ودابا كنعوضوا لا ماس سي 0.15 كيلوغرام، جي سي 10 نيوتن بار كيلوغرام، كتبقى لنا بي سي 1.5 وما نساوش لونيتي هي نيوتن. 4. Déterminer les caractéristiques du poids de la boule. Alors بالنسبه les caractéristiques d'une force كاينين 4. كاين le point d'application ou le point d'action, كاين ligne d'action, le sens ou l'intensité. Alors بالنسبه le poids, alors le poids كنرمزوا ليه ب vecteur. Alors بالنسبه le poids هاد les caractéristiques راه ما كيتبدلوش، شنو اللي كيتبدل هو l'intensité du poids. اما هاد les autres caractéristiques راه ما كيتبدلوش. بالنسبه le point d'application هي centre de gravité. Alors centre de gravité de la boule. إذن هنا عندي لا بول غادي ندير دو لا بول، عندي شي كور اخر غادي ندير دو كور اللي عندي هنايا. الوغ هنا دو لا بول وكنرمزو ليه ب جي. الوغ هو اللي عطاونا هاد البوين اللي عطاوها لنا هنايا هي لو سونتر دو غرافيتي دو لا بول. بالنسبه لا ليني داكسيون دائما كتكون فيرتيكال، لا فيرتيكال qui passe par G, par le point d'application. بالنسبة le sens de G vers le bas. يعني la terre لأن le poids هو la force exercée par la terre sur la boule. Alors la terre راه كتطبق هاد la force vers le bas. بالنسبة l'intensité هي اللي حسبناها هنايا. Alors P ما كنديرش هنايا vecteur، P est égal à 1.5 نيوتن. بالنسبه لهاد لانتونسيتي هي اللي كتبدل من تمرين لاخر. اما بالنسبه لهاد لي كاركتيرستيك، هاد لي 3 كاركتيرستيك دائما كتكتبوا هادشي. 5. En appliquant les conditions d'équilibre d'un corps solide soumis à deux forces déterminées, les caractéristiques de la force T exercée par le fil sur la boule. يعني هنايا راه عطاونا الرموز. هاد la force exercée par le fil رمزوا ليها ب T،
ou la force exercée par la Terre ou là le poids de la boule طبيعة الحال دائما كنرمزوا ليها ب P. Alors عندي هنايا deux forces. دابا خصنا نستنتجوا les caractéristiques de la force T يعني la deuxième force. Alors هنا غادي نطبقوا la condition d'équilibre. Alors شو كتقولنا la condition d'équilibre بان الا كان عندي واحد لو كور soumis à deux forces هاد les deux forces غيكون عندهم même ligne d'action même intensité et de sens opposé بحال الحاله اللي عندي هنايا ديال لا بول. alors la boule est soumise à deux forces كاين la force T et la force P وبالتالي هاد les deux forces غيكون عندهم même ligne d'action de sens opposé و même intensité وبالتالي كنستنتجوا les caractéristiques de T. alors بالنسبه للبوان d'action بطبيعه الحال ولا d'application هي البوان de contact entre le fil et la boule هي البوان A. بالنسبه لليني d'action هي verticale qui passe par G ولا نقدروا نقولوا la verticale qui passe par A ولا la droite AG بحال le sens. alors il est كانت هاد la force الاولى de G vers le bas alors هادي غادي تكون de A ولا de G vers le haut. هنا نكتبوا de A نبداو دائما البوان d'action de A vers le haut لان عندهم deux sens opposés. وبالنسبه للانتونسيتي عندهم même intensité يعني هاد T est égal P est égal 1,5 نيوتن. يعني كون ما طبقناش هاد لا كونديسيون ديكيليبر ما غاديش نعرفوا شحال l'intensité de T. 6. Représenter sur la figure les deux forces exercées sur la boule en choisissant comme échelle 1 cm pour 1,5 newton. Alors هنا عندنا هاد l'intensité de la force c'est 1,5 newton. وبالتالي لا طبقنا هاد l'échelle قالوا لنا 1 cm pour 1,5 نيوتن. alors شحال غادي نحتاجو الطول ديال لا فليش اللي غنمثلو به هاد لا فورس 1 سنتيمتر. alors الا بغينا نمثلو دابا هاد لا فورس بي alors نبداو مثلا بلو بوا. alors كنبداو بالبوين دابليكاسيون هي جي كنمشيو verticalement vers le bas وبشحال ب 1 سنتيمتر. يعني الطول ديال هاد لا فليش غتكون سي 1 سنتيمتر. يعني نجيبو المسطره ونحسبو من الجي لتحت نلقاو 1 سنتيمتر. بالتالي هادي لا ريبريزونطاسيون دو بي. بالنسبه لا ريبريزونطاسيون دو تي لا فورس اكزercée par le fil اللي كيطبقها هاد لو فيل كنبداو من A verticalement vers le haut وكنحسبو 1 سنتيمتر. alors هادي سي لا فورس تي هنا سي لا فورس تي. Deuxième question 7. Lorsqu'on coupe le fil يعني فاش كنقطعو دابا هاد الخيط فين غادي تمشي لا بول vers la terre يعني غادي طيح للارض. alors le corps étant verticalement vers le sol nous prenons des photos successives du centre de gravité G du corps lors de sa chute. alors la figure ci-contre représente les différentes positions successives occupées par le centre de gravité G pendant la chute. La durée qui sépare la prise de deux images successives est 0,2 secondes. alors هنا باش تفهموا مزيان يعني فاش كنقطعوا هذا الخيط قلنا هذه الكره غادي تطيح للارض او في كل 0,2 سكوند كناخذوا واحد لا فوتو واحد الصوره ديال هذا لو سونتر دو غرافيتي يعني كنشوفوه فين وصل. بالتالي كنحصلوا على هذا لونغيسترومون يعني هاد الكره وهي كطيح للارض لو سونتر دو غرافيتي ديالها كيدوز من هاد لي بوزيسيون هاد لي بوزيسيون راه واخدينهم كل 0,2 سكوند. يعني جي 1 من بعد ما دازت 0,2 سكوند خدينا هاد الصوره كانت في جي 2 من بعد 0,2 سكوند هاد لو سونتر دو غرافيتي وصل لهاد البوزيسيون هاد وعطاونا هاد لا ديستانس. alors هنا عندي لي ديستانس وعندي حتى لا دوري. هاد لونغيسترومون هذا راه قليل اللي كيفهموا راه ساهل او كنحتاجوه باش كنحسبوا لا فيتيس. en observant la figure déterminer en justifiant la réponse la nature du mouvement du point G. alors فاش كيقولنا la nature du mouvement alors اما غنقولوا راها mouvement uniforme ولا mouvement accéléré ولا mouvement retardé. alors هنا شكون اللي كيحدد لنا la nature du mouvement؟ اما كنعتمدوا على لا فيتيس الا كنا حسبنا لي فيتيس كنشوفوا واش لا فيتيس كتزاد ولا كتنقص ولا كتبقى كونستانت وكنحددوا لا ناتور دو موفمون ولا كنعتمدوا على لي ديستانس. الوغ هنا كنشوفوا هاد لا ديستانس من جي 1 جي 2 صغر من لا ديستانس من جي 2
الجي 3. هاد عاوتاني هاد لا ديستونس هادي صغر من هادي، يعني لي ديستونس غاديين وكيتزادوا، وبالتالي كنقولوا راه عندنا واحد لو موفمون اكسيليري. الوغ الا بغينا نعطيو لا جوستيفيكاسيون كنقولوا لو موفمون دو بوين جي ان موفمون اكسيليري car les distances parcourues pendant la même durée، لان هنا عندي même durée augmente. الوغ هاد لي ديستونس كيتزادوا. الا كنا ديجا حسبنا لا فيتيس راه غادي نلقاو بان لا فيتيس augmente، وبالتالي هنا غادي نكتبوا car la vitesse augmente au cours du temps. يعني بحال الا ديجا حسبنا لا فيتيس نعطيو لا جوستيفيكاسيون بلا فيتيس، نقولوا بان لا فيتيس augmente. الا ما كناش حاسبين لا فيتيس وعندنا غير لي ديستونس الوغ نعطيو هاد لا جوستيفيكاسيون هادو ب لي ديستونس. راه بطبيعه الحال الا لا ديستونس تزاد راه حتى لا فيتيس غادي تزاد. Alors B, déterminer en mètres par seconde, puis en kilomètres par heure, la vitesse entre les points G1 et G4. Alors, فين هي G1 هي هادي و G4 هي هادي. Alors, دابا إلا بغينا نحسبوا لا فيتيس، حنا شنو كنعرفوا لا ديفينيسيون دو لا فيتيس؟ هي لا ديستونس divisé par la durée، يعني الوقت باش قطعنا هاد المسافة هادي. أو بالنسبة لا ديستونس هي ما بين جي 1 و جي 2، يعني هي جي 1 جي 2. بالنسبة لدلتا تي يعني لا ديوغي بعدا هنا راه جي 4 لأن عطاونا ما بين جي 1 و جي 4. الوغ سي جي 1 جي 4 هاد لا ديستونس هادي. أو بالنسبة لجي 1 جي 4 شحال هاد لا ديستونس؟ الوغ من هنا حتى لهنا شحال؟ أو قالوا لنا ما بين هنا وهنا سي 10 سنتيمتر، ما بين هنا وهنا 10 سنتيمتر. الوغ سي 20 سنتيمتر 30 سنتيمتر. أو هنا سي 40 سنتيمتر وهنا النص يعني سي 45 سنتيمتر. بالنسبه لهاد لا غولاسيون هادي كنستعملوا لي زونيتي في لو سيستيم انترناسيونال، يعني لا ديستونس خصها تكون بالمتر. او باش ندوزو من سنتيمتر لمتر كنقسمو على 100، وبالتالي سي 0.45 متر. بالنسبه لا ديوري الوغ لا ديوري هادي راه اونتر جي 1 اي جي 2، يعني هاد لا ديوري اللي عطاونا هنايا ما بين دو بوين متتابعين. الوغ هنايا دو بوين سكسيسيف. او حنا بغينا لا ديوري ما بين جي 1 و جي 4. الوغ ما بين هنا وهنا راه كاين 0.2 سكوند، ما بين جي 2 جي 3 0.2 سكوند، وما بين جي 3 و جي 4 كاين 0.2 سكوند، وبالتالي هي 3 فوا 0.2 سكوند اللي هي 0.6 سكوند. الوغ هنا راه حطوا هذا في واحد الامتحان قبل كلشي غلط في هاد دلتا تي كياخدوها هي 0.2 سكوند. لا هي لا ديوري من جي 1 حتى ل جي 4، وهنايا راه هاد لا ديوري هادي راه ما بين دو بوين سكسيسيف، يعني ما بين دو بوين متابعين، وبالتالي هنايا كنحسبوا شحال من جي 1 حتى جي 4. دابا كنعوضوا. الوغ في هي جي 1 جي 4 اللي هي 0.45 متر ديفيزي بار 0.6 سكوند. هنا يقدروا يعطيوكم هاد لا ديوري بالميلي سكوند. الوغ الا عطاوها لكم بالميلي سكوند كيفاش غادي تدوزو السكوند؟ غادي تقسموها على ميل باش دوزو تردوها بالسكوند. الوغ كنلقاو سي 0.75 متر بار سكوند. طلبوا منا اننا نحسبوها حتى بالكيلومتر بار اور. راه عطيتكم في الدرس كيفاش ندوزو مباشره بالمتر بار سكوند للكيلومتر بار اور. او الا بغينا ندوزو من المتر بار سكوند الكيلومتر بار اور كنضربو في 0 ولا في 3.6. alors c'est 0.75 متر بار سكوند فوا 3.6. الا بغينا العكس كانت عندي بالكيلومتر بار اور، بغينا ندوزو المتر بار سكوند كنقسمو على 3.6. ولا كاينه طريقه اخرى اننا نمشيو هاد لا ديستانس نحولو من المتر للكيلومتر، نمشيو لا ديوغي ونحولوها من السكوند للور، ولكن اسهل طريقه هي هادي، وكنلقاو 2.7 كيلومتر بار اور. ندوزو ليكزارسيس 3. الوغ هنا غادي نزرب شويه باش ما يجيش الفيديو طويل. الوغ هاد ليكزارسيس راه فايتنا خدمنا بحالو في لا سيري ديكزارسيس de l'électricité, ديال la résistance ou ديال la puissance électrique. Alors un sèche-cheveux de résistance 27 ohms
est traversée par un courant continu d'intensité 8,52 ampères. Calculer la puissance électrique consommée par les sèche-cheveux. Alors بالنسبة لا puissance كنعرفوا بأنها هي U fois I. يعني باش نحسبوا لا puissance هي la tension fois l'intensité de courant. mais هنا ما عندناش حنايا هاد la tension. وعندي une résistance. alors غير نشوفوا résistance غنستعملوا la loi d'Ohm. إذا خصنا la résistance يعني خصنا نخدموا في هاد la relation la résistance. alors d'après la loi d'Ohm كنعرفوا حنا بأن U est égal R fois I. أو كنعوضوا في هاد la relation هادي كنلقاو بأن P est égal U غنعوضوها ب R fois I وعاد نديرو fois I هادي يعني I au carré. وبالتالي كنخدموا هاد la relation هادي. alors فوقاش كنخدموا بهاد la relation هادي بالنسبة لي زاباراي دو شوفاج يعني اللي كتكون فيهم واحد la résistance. دابا كنعوضوا alors P هي R c'est 27 ohms fois I au carré. I au carré c'est 8,52 au carré. وكنحسبوا شحال هاد لا puissance. كنلقاو هاد لا فالور اما نكتبوا هاد لا فالور هادي ولا نكتبوا à peu près 1960 watts. Alors 2, une prise de courant fournit une tension efficace de 220 volts. L'installation est protégée par un fusible. Alors le fusible الدور ديالو يبروتيج هو كيحمي هاد l'installation يعني هو كيتحمل غير 10 ampères. ما نقدوش نخدموا des appareils اللي غادي ياخدوا اكثر من 10 ampères. Alors c'est l'intensité maximale admissible. Alors la question, peux-tu brancher aux bornes de la prise un appareil portant les indications 2600 watts 220 volts. alors باش نعرفوا دابا واش نقدروا نخدموا هاد لاباراي اللي مكتوب عليها هاد لي غروندور هادو كنسميهم لا puissance nominale وهذا لا tension nominale. alors الا بغيتو تزيدوا تعرفوا عليهم رجعوا للدرس راه هضرنا عليهم. alors دابا الا خدمنا هاد لاباراي في هاد لي كونديسيون نورمال شحال خصنا نحسبوا دابا شحال لو كورون اللي غادي يدوز في هاد لاباراي. الا لقيناه اكثر من 10 امبير alors ما يمكنناش نخدموا هاد لاباراي هادي. الا لقيناه صغير من 10 امبير alors يمكننا نخدموا هاد لاباراي. alors دابا شنو غادي نديرو غادي نحسبوا لانتونسيتي دو كورون اللي غادي تدوز في هاد لاباراي. عندي لا بويسونس و لا طونسيون. alors P كنعرفوا هي U fois I. بالتالي كنحسبوا I يعني l'intensité de courant هي P divisé par U. alors P c'est 2600 watts وبالنسبة ل U la tension c'est 220 volts. غادي نلقاو c'est 11,81 ampères. وبالتالي هاد l'intensité de courant كبيرة بالintensité maximale admissible وبالتالي راه ما يمكنناش نخدموا هاد لاباراي. وبالتالي كنكونوا سالينا هاد النموذج الاول. اذا نتمنى تكونوا استفدتوا منه. بالنسبه لهاد التمارين راه حطيتهم اعتمدت على الاطار المرجعي يعني راه ما عطيتكمش الدروس ولا الفقرات اللي ما داخلينش عندكم هاد العام في هاد الامتحان.